پوري ٿيڻ کان پوء ٻه ٽن سالن ۾ ان جي ان جي پيء ماء جي فوتگي ٿي وئي. ڪجهه عرصي کان پوء ان جو پيء فوت ٿي ويو، وري ڪجهه عرصي کان پوء ان جي ماء فوت ٿي وئي. هن ڇوڪريء جي شادي ٿي وئي. اٺن ڏهن سالن ۾ هن جي مڙس جي به فوتگي ٿي وئي. هاڻي هن کي ٽي چار ٻار اچي ٿيا. ڏاڍي پريشان رهندي هئي. ڪافي عرصي کان پوء ان سهيلي پاڻ ۾ ڪنهن پروگرام تي مليو. جيڪا اها خوش سهيلي هئي ان غريب سهيلي کان پڇا پئي ڪري توکي ڇا ٿيو آ؟ ڇو پريشان آن؟ ۽ تون صفا ائين ڳري وئي آن توکي ڪا بيماري ته ڪونهي؟ هن چيو اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا بس زماني جون پريشانيون آهن. ان غريب سهيليء پنهنجون سڄيون پريشانيون هن کي ٻڌايون ته امان فوت ٿي وئي، بابو فوت ٿي ويو، وڏو ڀاء فوت ٿي ويو، وري مڙس فوت ٿي ويو، هاڻي هي ٽي چار ٻار آهن منهنجي ڪنڌ ۾ آهن، اڪيلي آهيان، دنيا ۾ ڪير آهي به ڪونه. جيڪا امير ڇوڪري هئي ان هن کي وڏو حوصلو ڏنو. ان هن کي ٻڌايو ته تنهنجي طبيعت ۾ ڪجهه نه ڪجهه آهي، اهي زماني جا لاها چاڙها انسان جي مٿون ايندا آهن. پر تون پنهنجو ڪٿي علاج ڪراء. ان هڪڙي ڊاڪٽر جو هن کي ڏس ڏنو. هوء ڊاڪٽر وٽ وئي. ڊاڪٽر هن ڇوڪري کي چيڪ اپ لکي ڏنو. ڪجهه ٽيسٽون لکي ڏنئي، ڪجهه چيڪ اپ وغيره جيڪي به هيا. هفتي کن جون دوائون هن کي لکي ڏني ته جيستائين ٽيسٽون اچن. ٽيسٽن اچڻ کان پوء يا ستن ڏينهن کان پوء وري ڊاڪٽر وٽ وئي. ڊاڪٽر تصديق ڪئي ته توکي لاسٽ اسٽيج ڪينسر آهي. ڇوڪري ته ڏاڍي پريشان ٿي. روئڻ لڳي. هاڻي ڇا ڪري؟ ننڍڙا ٻچا، نه پيء، نه ماء، نه ڀاء، نه مڙس. اچي پريشان ٿي. زمانو هيڏو سارو پهاڙ جهڙو زمانو ڪيئن هلي؟ ڊاڪٽر هن کي ٻڌايو ته اسان اهي لفظ ڪنهن به مريض کي ناهيون ٻڌائيندا. پر توکي مان ٻڌايان ٿو ته تنهنجي زندگي ۾ صرف اٺ يا نو مهينا آهن. بس. تنهنجي زندگي ان کان وڌيڪ هلي نٿي سگهي. ڊاڪٽر هن کي ٻڌائي ڇڏيو ته ڪنهن به شيء جي رک نه ڪر. کاء. جيڪا تنهنجي دل چوي اهو کاء ته تو ۾ تندرستي اچي ڪجهه. ٻه ٽي مهينا گذريا ته ان سهيليء جي وري هن سان ملاقات ٿي. ڏٺئين ته تون ته صفا ختم ٿي وئي آهين، ڇا مسئلو آهي؟ هن ٻڌايس ادي هي مسئلو ٿيو، تو مون کي جنهن ڊاڪٽر لاء ٻڌايو مان ان ڊاڪٽر وٽ ويس، ان ٽيسٽون لکي ڏنيون، دوائون لکي ڏنئي. آخر ۾ هاڻي هن مون کي ٻڌايو ته توکي ڪينسر آ. لاسٽ اسٽيج ڪينسر آ جنهن مون کي اهو ٻڌائي ڇڏيو آ ته تون ست اٺ نون مهينن تائين فائنل ٿي ويندينء. ڇوڪريء هن کي چيو پريشان نه ٿي. الله وڏو آ. ڏسو تنهنجو پيء به ويو، تنهنجي ماء به وئي، ڀاء به ويو، تنهنجو مڙس به ويو. هن ڪائنات جا سڀ عظيم انسان، وڏا وڏا بزرگ هي جهان ڇڏي ويا. وڃڻو ته اونء به الله وٽ آهي نه. تون هڪڙو ڪم ڪر. چئي ٻڌاء. چي تون گهر ۾ اونئين فارغ آهين، تنهنجا ٻارڙا اسڪول ٿا وڃن، پوء ته تون ڇا ڪندي آهين؟ چي پوء بس گهر جو ڪم ڪار وري سمهي پوندي آهيان. چيائين ٽيم ضايع نه ڪر. تو وٽ ٽيم تمام گهٽ آهي. هاڻي تون عبادت ڪر. عبادت ڪر ته جيئن الله وٽ جڏهن پيش ٿئين نه، هڪڙي شان شوڪت سان پيش ٿئين. تنهن مهل تنهنجون اکيون گناهن جي ڪري هيٺ نه هجن. تنهنجي غلطين جي ڪري اکيون شرم کان هيٺ نه هجن. پيش ته الله وٽ ٿيڻو آهي، پنهنجي گناهن جي معافي وٺ. هن چيو مون کي ڪو ورد ٻڌاء. هن چيو جيڪو تنهنجي دل چوي تون ورد ڪر. پر منهنجي طرفان توکي اهو ورد ٻڌايان ٿي ته تون درود تاج يا جيڪي به توکي درود ياد آهن، اهي ياد ڪر، پڙهيل ته هونء به آهين، درود پڙهندي ڪر. تون دنيا جي ڪنهن به ڪم ڏي، دنيا جي ڪنهن به غم ڏي خيال نه ڪر. رب جي طرف هر ڪو ويندو، پر ماڻهو وڃي ته ڪنهن شان شوڪت سان وڃي، اتي شرم کان اکيون هيٺ نه هجن، منهن مٿي هجي. پنهنجي گناهن کي صاف ڪر. ڪپڙي تي داغ هوندو ته پاڻ کي پائڻ واري کي به مزو نه ايندو، ڏسڻ واري کي به مزو ڪونه ايندو. هي جيڪي به گناهن جا دفتر آهن اهي ڌوئي صاف ڪر. ڇوڪريء هن کي وڏو حوصلو ڏنو. اچي هن ورد شروع ڪئي. صرف ٻارن کي اسڪول ڇڏي اچي وري اهو مصلو وڇائي اچي جو ويهي ته اتي ئي ننڊ اچي وڃيس. چار مهينا پنج مهينا لڳ ڀڳ ايتري هن عبادت ڪئي، درود تاج، درود ابراهيم، نبي پاڪ صلي الله عليه وسلم جي تي جيڪي به درود سلام هيا هيء موڪليندي هئي، دل سان پڙهندي هئي. پنجن مهينن کان پوء هاڻي اها ڇوڪريء جي وري هن سان ملاقات ٿي. ڇوڪري حيران ٿي وئي. ان سهيليء هن کي چيو ته تو ۾ جيڪا آهي ته تبديلي اچي وئي آهي. هن چيو، ها مان به سمجهان ٿي ته منهنجو وزن هلڪو ٿو ٿئي. منهنجو دل جو بار آ، دماغ جو ٻوجهه آ نه اهو ڪافي هلڪو ٿي ويو آهي. هاڻي هيء رات ڏينهن عبادت ۾ آئي ته هن ته ڪڏهن پاڻ کي شيشي ۾ ڏٺو ئي ڪونه، ڇو جو ان جو چهرو جيڪو بگڙي ويو ته شرم کان شيشو به نه ڏسندي هئي. پنهنجي سهيليء جي چوڻ تي چيائين ته ڊاڪٽر کي وري چيڪ اپ ڪرايو. هيء ڇوڪري وئي اتي وڃي ڊاڪٽر وٽ وئي، ڊاڪٽر وري اهي سڀ ٽيسٽون لکي ڏنيون. ٽيسٽون لکي ڏئي هيء وري واپس آئي. ستن ڏينهن کان پوء وري ٽيسٽون کڻڻ وئي، پراڻيون ٽيسٽون کڻي وري نيون ٽيسٽون کڻي سڌو ڊاڪٽر وٽ وئي. ڊاڪٽر ٽيسٽون ڏٺيون، هن ڇوڪريء جو چهرو ڏٺائين، وري پراڻيون ٽيسٽون، نيون ٽيسٽون ڏسي اٿي وڃي هڪڙي ٻئي ڊاڪٽر کي وٺي آيو. ڊاڪٽر کي سڄيون ٽيسٽون ٻڌائين. هي هن جي ست مهينا اٺ مهينن جي اڳ جي ٽيسٽ آهي، هيء نئين ٽيسٽ آهي. هو ڊاڪٽر پين وات ۾ ڪري ڇوڪريء ڏي منهن ڏي ڏسي، ڇوڪريء چيو، ڊاڪٽر صاحب! پنهنجي الله کي من مون کي ٻڌاء ته منهنجو مسئلو هاڻي ڪٿي پهتو آهي؟ مون وٽ اڃا ڪيترو ٽيم آهي؟ مون کي پريشان نه ڪر، مون ۾ ايترو حوصلو آهي. مان توکي ٻڌائي ڇڏيو هيو ته تو وٽ ست مهينا، اٺ مهينا، لاسٽ ۾ لاسٽ نو مهينا ٽيم هو. پر مان هي نيون ٽيسٽون ڏسي حيران ٿي ويو آهيان ته تو ۾ ڪينسر جو ڪو به غلط جزو به ڪونهي. ائين جو ڇوڪريء کي ائين ٻڌايو. ڇوڪريء نه اسپتال ڏٺي، نه گهٽي ڏٺئين، نه ماڻهو ڏٺئين، سجدي ۾ هلي وئي. اتي اتي ڪري پئي بس فرش تي. رب تعاليٰ جي اڳيان سجدو ڏنائين ته هي ڪرشمو ههڙو ڪيئن ٿي سگهي ٿو. ڇوڪري زارون قطار روئي، ڊاڪٽر روئي، ٻيا مريض روئن. ڊاڪٽر پڇا ڪيس ته هتان کان علاوه ٻئي هنڌان به علاج ڪرايو؟ هن چيو نه. ڪا سوئي، انجيڪشن، چيائين ڪڏهن به نه، تنهنجي دوا آهي صرف. ٻيو ڪو عمل؟ چيائين منهنجي سهيليء مون کي ٻڌايو ته مرڻو ته هونء به آهي، پر ڇو نه ڀلا شان شوڪت سان ماڻهو مري. الله وٽ وڃي ته ماڻهو منهن مٿي ڪري کڻي وڃي. مان درود تاج، درود ابراهيم ۽ جيڪي به ٻيا درود سلام نبي پاڪ صلي الله عليه وسلم کي موڪلي ڏيندي هيم. منهنجو ٻيو ڪو به عمل ڪونهي. انهي مالڪ ان نبي پاڪ صلي الله عليه وسلم جي درود پاڪن منهنجي ٻچن تي رحم ڪيو، مون کي صحتياب ڪيائين. مان شروع ۾ هڪڙو مثال ڏنو ته توهان جڏهن به ڪنهن مصيبت ۾ اچي وڃو، توهان جڏهن پاڻ سمجهو ته اسان هاڻي گهٽ ٿيڻ لڳا آهيون، صحت جي طرفان، دولت جي طرفان، محبتن جي طرفان، پنهنجائپ جي طرفان اسان هر حال ۾ گهٽ ٿيڻ لڳندا آهيون ته توهان ان وڻ جو خيال ضرور ڪجو. موسم بدلجڻ جي ڪري جنهن وڻ جا پن پن ٿي ڇڻي هيٺ ڪري پوندا آهن، بيڪار ٿيندا آهن ۽ بهار اچڻ سان وري ان ۾ نوان پن ڦٽي سر سبز ڪري ڇڏيندا آهن وڻ کي ائين لڳندو آهي ته وڻ کي هاڻي ڪا جواني ملي آ ته توهان به ڪڏهن به پاڻ کي ڪمزور نه سمجهو هر حال ۾ نبي پاڪ صلي الله عليه وسلم تي هر وقت درود و سلام موڪليندا ڪيو انشاء الله توهان جا سڀ رڪيل مسئلا توهان جا حل ٿيندا ۽ توهان کي خبر نه پوندي ته هي مسئلا منهنجا ڪاڏئون حل ٿا ٿين ڪير ٿو حل ڪري توهان کي ان شيء جو اندازو ئي نه هوندو. اگر منهنجو چينل توهان پهريون دفعو ڏسي رهيا آهيو ته منهنجي پيج کي فالو ڪجو ته جيئن منهنجو اپلوڊ ٿيل هر وڊيو توهان تائين بروقت پهچي سگهي. مون کي ڪنهن نئين موضوع تائين ڏيندا اجازت. پنهنجو خيال رکجو. الله نگهبان.